رہزنی سانڈانی گورا عیب انت۔ رہزنی سانڈانی گورا عیب انت، دزی پہ بہداریں بلوچاں عار۔ بے حیائیں پٹیت ما، بے حیا کہ پٹیت ماتے پنڈولا، بے حیا کہ پٹیت ماتے پندولا، کشیت چہ برات کیسگا کلدار، دست پہ سیاد زگریں خونا، دست پہ سیاد زگریں خونا، سور انت داں سروشاں رستریں خونوار سروشاں۔ سور انت داں سروشاں رستریں خونخوار۔ چوڈا من دیوانا نہ چنڈیں۔ چطور چوڈا؟ چے و وے و رے و ڈے ہمیشہ۔ چوڈا چوٹائیں دیوانا۔ چوڈا من دیوانا نہ چنڈیت۔ چوڈا من دیوانا نہ چنڈیت۔ گوں دپے پہراں نہ بیت تامدار، گوں دپے پہراں نہ بیت تامدار۔ دائم من راجانی تہا مٹ انت، دائم من راجانی تہا مٹ انت۔ مانیت داں ہپت پشتا شگان سربار، مانیت داں ہپت پشتا شگان سربار۔ چو نہ انت رسم و دود بلوچانی، قومی مردانی کار پد و کردار۔ باز ایں شعر نوں اے شپی تو ہمدکا بس ایں، چون تاکدیم دوشی وانت و انشاءاللہ آخری باند شپ انشاءاللہ وانیں۔ باز تئی منتوار، باز تئی منتوار۔ زبیر جان، تمرین کن و بیا دیوان ءَ پہ وانگ ءَ، باند شپان نہ، شپی وانن انگہ۔ شپ وانن، شپی شہر وان، من یا دوری بوانی، انشاءاللہ راہ کم وان، یا دوری وان، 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 در انشاءاللہ تمام کنیں انشاءاللہ۔ یک شاگرد من وانین، واجہ عزیز ہم نشتہ، واجہ علی شاہوش ہم۔ درد لذت۔ بیا دمی نندن واہگ وشین جنتا۔ آسر انت امروز نیست وپا دور نوبتا۔ ترانگ لمبا بستگ و بندوک انت دلے، تی ہما گپ کہ تو منا گوشتگ ایوتا۔ وشیان وشیت پگلی ہر کس شکلین۔ بژن ہمیش انت کہ کس نزان دردے لذتا۔ زند پہ زینالی گوست زہیرانی رہسران۔ دل ندنت گواہی کہ بیت مرگے ساعتا۔ آتکگ ء ایر مرتگ گوشے رنجانی کشار۔ آتکگ ء ایر مرتگ گوشے رنجانی کشار۔ پشت کتگ صد درد سبزتگ مہرے میشتا۔ میرک ء یا مہرک ء مہر و آنگل ء دردان آلوین۔ جست بکن شیہا و بپرس ملا عزتا۔ من اگن بر و بیدہاں بیگواہاں، بلے تو کدی زاناں منزلی در گیتگ پہ وتا۔ بیا امیتانی گڈسری وتاگا انت نپس۔ بیا امیتانی گڈسری وتاگا انت نپس، بس پہ تی دیدا مہتل انت درگل انگتا۔ پہر مبند اینچک پہ وتی بہت و طالعا، نام تئی پرشتگ عابد کبرے برکتا۔ ایشم کوتت۔ ماشاءاللہ، باز وش۔ بلے واہگیں یا واہگ واجہ؟ تو کلمہ یوان واہگ، من گوشم واہگ نہ، آرزو، امیت نہ، واجہ دادیار۔ جی، میں شمئے ملک گوشم واہگ۔ ہاں، واہگ، خواست۔ واجہ واہگ اشتباہ ایں؟ او، او۔ واہگ یہ معنی ہے۔ استاد دادیار۔ واہگ۔ واہگ گوشن واجہ۔ لفظی آپا گوشن ہا، آسا گوشن ہاس۔ بلے واہگ۔ میری لغت واہگ۔ خواست و واہگ، خواست و واہگ۔ اصلاحی کہ بدیگہ بارے۔ سنگتاں وش آتکتاں، واجہ فروتن، واجہ امیر، واجہ علی شاہو گندگاں، درستاں باز وش آتک۔ چو من تلفون گورا نہ بیتگاں، من روان کایاں۔ پاکاں وش آتکاں۔ زندہ بے، زندہ بے مهندس جان. منم به نوبهٔ وت سلام عرض ادبی هست خدمت شما دوست، براتان، عزیزانی که جهلا انت، برزاده. منتوار، تشکر. نوک استاد داد وشت کہ واجہ فروتن، استاد دادیار، ما تئی ادبی چیاں لوٹوکیں کہ تئی چیا گوں تئی لہنا وشین و شعری یا چیزی یا گپی ادبی کنے، ما باز باز منتوار بیں تئی۔ جی، اے روچاں مئے شمئے دنیا انتخابات ایں۔ نہ برتی، چی بو بلوچاں باریں، ثبت نام کتا بازین یا ہنگت یا نہ، برگشتگن، یک کمو کہ غیرتش کتا چطور کائیں؟ نہ، بے غیرت وتی بے غیرتی حساب تو کایاں، غیرتدار وتی غیرتداری حساب تو کایاں، واجہ۔ بے غیرت ہم بے غیرتی کسے تو کایاں۔ یعنی واقعی بلوچان رو کن کہ نام نبیسن، یعنی عجیب، یعنی پہ شمئے دل واقعی عجیب نہ کلوکی؟ یعنی چطور بلوچ کشتگن، قاتل جواب دیگ نہ بن، یاسر شان وتارا کوشارینتہ، ہر روچ اعدام کنگایاں، یعنی چطور؟ یعنی چیستانی حقیقتاً کہ بلوچی جرأت کن چہ اینچو، یعنی لجے جو تنکیں۔ فاضل یہ شعر عجب، فاضل ہم یکیں بندگ گوشتگہ مرتگہ، مسترین شاعر بلوچانی۔ لجے جو تنکیں، ہر کسی چا دیم دور کن واقعی۔ عجب لجے جو تنکیں واقعی۔ اوف، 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 اوف۔ آہا۔ واجہ دادیار، ببخش شرمندہ عزیزم۔ واجہ کہ بلوچ مجلس چہ فرق کن؟ مجلس ما شما با تفاوت قائل ببیں بین مجلس و ریاست جمہوری۔ اگر مجلس بچار معین سعیدی لچابہار ما یکیں مثل معین رنگ یا گجر یہ ثبت نام کن، ہم گجر رو لا مجلس، ما چہ رأی بدیں، چہ رأی مدیں۔ بجای چی کہ یہ زابلی کثیفی کثافتی بیتے کہ بر علیہ بلوچ منافع بلوچ ببی، خدا بہتر مائی نہیں، یہ سعیدی رنگ برو به نظر تو به مجلس بہتره۔ محسن جان، محسن جان، محسن جان، آخه تو نه، نه، من کلاً با یه بحث، با یه رأی تو، من با یه نظر تو مخالف آقا جان۔ ای شما به عنوان یک سیاسی پارتی، یک جهدکاری، تو یک کارکشته کلی در سیاستی، تو یه مکن یه گپا واجہ۔ کل بلوچ راج رنجیدہ بوتگن، یه نظر تو اتفاقاً کلاب ہاؤس۔ حالا یه واجہان در حضور تو بروت نیارگن۔ من ترا گوشوں نه، برای مجلس یه پیشنهاد تو مدیں واجہ من، بلے برای رئیس جمهوری چرا؟ برای ریاست جمهوری هزار پشتش به جهنم، یکی مروان۔ خبرگان هرچه واجہ، ولی مجلس سوای عزیزوں۔ اگر چابهار پهره بفز بجای درخشان، اگر ما میان را صحنه رأی مدیں، یک زابلی واجہ ثبت نام کن روتیں، یک گجری رو واجہ من۔ بجای چی کہ زابلی برو، گذا ما برات ما بلوچ برو بہتر نہیں؟ ہیچ، تازہ ہیچ کار ہم متون کنگ، ہیچ متون ہم کنگ، اصلاً پرچ کہ ناتوانی آدمی۔ ولی به هر حال ما بودی لا تهران بہتره، ادگہ چهار تا گریب فقیر واجہ رو بدن، تهران سرش کپی، اگر هر چقدر ناتوان ببی، خدمات دنت با گریب مردم واجہ من۔ ہمشی کہ بعد از وکالت یا پستکے ودن لا تهران گری، لا تهران ماندگار بیت عزیزوں۔ چونکہ واجہ محسن گوشی، واجہ دادیار، یعنی تو پرق محمد حسین و تو عزیز دادیار باد بلے۔ اگہ دوینا ملکا بنندن، یکی دل چینچو سوچی، پرق بین واجہ سعیدی، واجہ جدگال تو باد بلے۔ چہ بد و بدترا ترا چنیں درستاں ملکا درکپت نکنن۔ آنی کہ ملکا زندگن، چہ اشی کہ یہ زابلی برو یا انچیں مردمی برو کہ درست بلوچستان برباد بکن، یا سعیدی حداقل گپے جن۔ اگہ یہ جدگالی برو کہ اصلا گپ جن کہ مردم تلویزیون، من و واجہ زبیر ما کانال حوض کنیں۔ خجالت مردم کشی۔ نی وقتی یا سعیدی حداقل یہ حبری کن۔ درستیں کہ با آئی سیستم یعنی کاری نمایندگان کاری کت نکنن۔ بلے نی دگہ تو تمام مردمان نتونے بگوشے کہ ایران زندگی بکنے، تو وت شپ رو تبلیغات کنے، ما شما درو ایرانی ہیں، بلے انو یکی مرا انتخاب مبے۔ انچو کہ واجہ محسن گوشی، بلوچستان شرقی ءَ کہ وتی مردمان نشتن، چار دانہ پٹھان و چار ارتشی را دا بلوچانی جا مجلس ءَ نشتن۔ تو گوشے انو ہمے پٹھاناں گیشتر کار کنن چہ تربت و تمپ و اشاں، یا آ وھدی اگہ ہمے بے غیرتیں بلوچی اگہ نشتگہ، بلے حداقل کلوکی لیاقتی ہست پہ وتی گوار و برات و ماتاں چہ اے ارتشیاں 10 نفر نمایندہ بلوچستان بیتہ۔ واجہ دادیار، بعضی موقع ہارے شما باید قبول بکنے آ مردمانی کہ بلوچستان زندگی کنن وتی تصمیم گرن، شما وتی نظر بدے، بلے ہچ بر توہین یا راہنمایی بکن کہ انچیں کہ انچو واجہ محسن گوشی مردمی ہم گوش کت بکنن۔ چو من تو سوئد ءَ نشتگیں، اگہ من تو مریں رای مدیں پہ سوسیال دموکراتاں، تو فکر کنے نژاد پرستان، راسیستان نر برن قدرت ءَ انو کہ 20 درصد گپتہ؟ پرچی من تو جرأت نکنی انو گوشی ہر کسی ہبر کن ہما ساعت دپورتی کنی؟ چوکہ ہر کہ وتی سیستم ءَ، وتی ملک ءَ۔ نی آیاں وتی جایاں، من گوشاں ہمشیں واجہ فروتن نشتہ، من گوشاں اگہ فروتن برو رای بدن پہ سعیدی ءَ بہتریں چہ جدگال ءَ رای دن۔ واجہ فروتن تو چی گوشے؟ ببخش، من اشکتاں گپ شمئے دوست براتان عزیزانی۔ جی، نوع نگاہ ہر کس فرق کنہ۔ واجہ دادیار از جنبہ ہما دود و ربیدگ بلوچی، لج و میار گپیں و شما از ای منظر چارے کہ اگر من مروں، دگری من جاہا کئے نندی، آ بدتریں۔ شمئے ہم نظر درستیں، واجہ ہم از یک نگاہی درستیں۔ سلامت بات ئے امیر جان، وش آتکے امیر۔ وشنام بات ئے منی واجہ۔ دروت رہبر۔ مردم واجہ رقابت کنن، مردم رقابت کنن، بلے نہ گوت پونڈگا۔ بیلی گجر رو پونڈیتی۔ بیلی زابلی رو پونڈیتی۔ من بچی برم پونڈاں۔ نہ، تو ادا ناحق ئے۔ من گوشاں واللہ کہ بلوچستان آقا، اسلامی پارلمان روگا، ملا سید علی پارلمان حقوقی قانونی زانگ، زین الدین جان، ملا سید علی مجلس قانونی زانگ ہنو بعد انقلاب ژینا، بعد کشگ 600 مردم، کور کنگ 1400 چم، کشگ 120 بلوچ تہ یک ساعتی، روگ تہ پارلمان غیر قانونی ستمگرانہ ای حکومت، یعنی قانونی بخشگ ای حکومت، ایشیا خیانت کارتر تہ کرہ زمین بوت نکن۔ آ بلوچے کہ لوٹی مروچی پہ بلوچستان خدمت بکن، تفسیر یک جملہ ایں، بلوچان در انتخابات بعد از ژینا شرکت نکرد۔ ایشی ہر بلوچ طلاہ ایں، ہر بلوچ گل ایں۔ ما در انقلاب بعد از ژینا بہ پارلمان ملا نہ رای داد، نہ۔ ایشی ایں خدمت یک بلوچ وکیلے۔ بغیر چہ آئی ملا سید علی گورے واپسگیں۔ ہر چی گوشت بگوشت۔ بلوچی آ کہ نام نبشت پہ وکالت آ، یعنی ملا سید علی نیم شپ دات۔ و آ بلوچی کہ اے وکیل استقبال آ بروت، آئی آ دگہ چی کتا خدا وت بزان۔ نہ، بے غیرتی مطلق ایں۔ بعد انقلاب ژینا، بعد 120 بلوچ کشگ در یک ساعت، من پارلمان سید علی آ قانونی بکنوں، من روں گوت پونڈگیں۔ بلی زابلی پونڈیت۔ بلی ہر بلوچی بے شرفی پونڈیت۔ من اگہ شرفم ای کار نکنم۔ مروچی تمام بشریت مترقی در ایران منتظر ایں کہ ملا رأی میاری بپرشی۔ مروچی اشیگیں۔ خدمت بہ بلوچ، خدمت بہ ہر انسانی کہ در ایران زندگی کن، بے شرافت تر اشی نیستیں کہ اے قانون ء اے مجلس ء تایید بکن بہ عنوان قانون کہ من رو ود کاری کنوں۔ نہ، بہ ہچ طریق، بہ ہچ بہانہ ای۔ اے چی رقابتی؟ تو معذرت لوٹاں، تو چو واجہ ایگا خطبہ موان، چا با ہم رویں دیما، چا ولا واجہ شیرانی گپی نیا۔ بہ اضافہ آں تو اصلا گپے کنگے، تو گوشے کہ تمام قدم بلوچاں چست کناں کہ ہنچو کہ تئی دابا فکر کناں۔ یک۔ دومی، ما گوا چہ اشی کہ واجہ فروتن برو یا جائے کہ بلوچاں نمایندگی بکن، ہا بلوچستان ءَ اگہ یک شہرے برباد کن، نوہ دمگا پشتیبانی کن۔ بلے اگہ یک پنجابی یا درآمدی بے، حتی ہما 50 درصدی خراب کن۔ چون بعضی موقع چہ بد و بدتر مردم باید چیزی انتخاب کن، آ مردمانی کہ اودا زندگی کنن۔ اگہ تئی جند عزیز دادیار اودا بیتنے، تو دیستگہ کہ بلوچستان برباد بیگیں، تو لوٹے تا حدودی کمکی بکنے۔ بلے تئی برگ بہ سیاست مجلس کہ آیا اشانی کہ روان، آیا تونن تغییرات بدیاں، ما گوشیں آرے۔ بین واجہ فروتن و تو یا پنجابی پرغی ہے۔ ما در ای مورد گپ کنیں، تو بحثا برگ دگہ نیمگے۔ ای بارے کہ تو توضیح دیگے کہ 200 مردم کشتہ، تو 200 اعدام کتہ، ایشی ہچ کسی دگہ گپی نکنگے۔ ہچ کسی ای تئی ہبرا مخالف نہیں۔ بلے متاسفانہ بعضی موقع شما ای قدیمی سیاسیان فقط لوٹے وتی ہبرا سرا بدئے، مردمانی کہ در بلوچستان زندگی کنن ہچ احترام میلے۔ تو فکر کنے درستان خرن، فقط شما تونے مثلاً آیان رو خط راه بدئے۔ یعنی واقعاً اگر کسی اصلاً، اگر کسی بعد انقلاب ژینا روت پارلمان سید علی یا قبول کن خریں، واقعاً احمقی، بہ راستی احمقی۔ استاد، استاد، ای کلمہ بہ راستی سیدی رفتہ یہ رند ثبت نامی کتہ یا نہ، اشی گوش منا۔ ترا پہ وش آت مہ بیدی۔ سیدی یہ رند رفتہ؟ ثبت نام کتہ، تا ای صلاحیت نبوتہ استاد۔ بلے پہرہ مردم، ما پہرہ مردم، دو ہفتہ گیشتر نمان تا انتخاب، ما یہ انتصابات ها۔ پہرہ مردمان کامل، تقریباً استقبالی چہ بازی نکتہ۔ مثلاً من پہرہ توکا جاگانی کہ ستاد مردمی ہستیں، من رم گندم چار ماشین، پنچ ماشین ہمائنی کہ وروکن، یعنی آ مردم عادی وشان، نہ، من مثلاً پیسرگیں ستاد، پیسرگیں دورہ ہم مشت چارتہ انچو بوتہ، اصلاً پارک کنگ جا نبوتہ، بلے یہ دورہ آ وڑا نہیں، سک سک ضعیفیں۔ جا انچو کہ تو گوشے، این مراد گوا 80 درصد مردمان اصلاً نلوٹن بہر بزورن، بلے نی ما گوشیں کہ ہر دابی مردمان وا فکر کنن کہ 2 درصد یا 5 درصد، من و واجہ زبیر نتونیں درو مردمان یعنی تہمت بجنیں یا بگوشیں خرن یا گوں خامنہ ای یا وپتگن کہ اگہ اے کارا کنن، یعنی اے مئے وظیفہ نہ و ما نباید بلوچان توہین بکنیں۔ واجہ دادیار پمیشکا تو مردمان انچو واجہ محسن نہ، ما وتی نظرا گوشیں، لالا، ما وتی نظرا گوشیں۔ اے توہین ہے، نظری نہیں کہ تو ما وتی نظرا گوشیں۔ نہ، نہ، ایشی ہچ نظر سیاسی نہیں۔ رو پہ سید علی پارلمان رو قبول کہ من چی بگوشم؟ ناکو جان ببخش۔ شما واجہ حیات را گوشے، شما اروپایی وت عقل کل زانے، گوشے با بلوچ، بابا بلوچ 40 سال پیش نہ، شہر پہنوچ گوندے کہ دیپلومی نبوتہ۔ آقا، اصلاً ما نادان، آقای شیرانی، اصلاً ما نادان، اصلاً ما جهل۔ بلوچ الان بلوچ کوہی نہ واجہ من۔ بلوچ الان آگاہ زانت بابا تشخیص بدنت کہ چه تصمیم بابت بگیری برای سرنوشت وتی۔ من نزانم شما اروپایی لندن نشتگی و ہر بلوچی کہ، ہر بلوچی نسخه پیچه به بلوچ، شما را اجازه نیست واجه امر نهی بکن۔ ہر بلوچی کہ، ہر بلوچی کہ پہ ملا سید علی رأی دا، ای نظر ما جنی طلاق۔ ای نظر من ہر بلوچی کہ بہ سید علی پارلمان رو جنی طلاق، ای نظر من۔ خدایی واسه یک گپ ای نظر من جنی طلاق لاله۔ ای نظر من جنی طلاق۔ چه طلاقه؟ تو بگوش بخاطر چه طلاقه؟ واجہ عزیز، واجہ عزیز، سلام۔ دست درد نکن۔ یعنی واقعاً اگر سیاسیان ما شما ببه، خدا ما واجہ عزیز، واجہ محسن، سلام۔ آباد ما بودا۔ واجہ۔ هیچ گپی، واجہ۔ اگر شو توهینی نه، پس چه توهینی؟ تو چطور موجود اجازه داری تمام 70 سال که میلیون ها بلوچ توهین بکنه؟ ناکو عزیز، تو کدی توانی مفتی بوتگے، ما کاکا نے مردم جنان بیسینے فتوای طلاق تو ایان که به اروپایی گوشه رفتی شگاهی ممنوعه، به وقت به جناح وقت به چپ کرایان کمونیستان یک کوچکترین نقش کنه بر نتابی نقدا. آقا، بلوچ پارلمان سید علی برات جنی طلاق. برای گپ چی گے واجہ؟ بچو و طلاق بود، طلاق بی طلاق اصلا مهم نہیں بچو۔ تو کئی کہ بگوشے کہ طلاق یا نہ طلاق نہیں؟ عزیز، ہبر مردمان جان و نگیشانت، محسن ویل کن یہ ہبر، ایشی انچین بی ارزشیں ہبری، یعنی من آریے ما یہ واجہ انتظار نیست۔ یہ آقا یہ چه گپ مردمان به هر حال، به هر حال، په ایشان، به هر حال، په ایشان من شعر بندم و جن طلاقی هم مانی. مانی شعر، مانی شعر. گوشش مکنم، منش گوشش، منش گوشش، دو نفرش گوش بداری من رضا بون، دو نفرش گوش بداری من رضا بون. ہما کسی تے شعران گوش بکنه، ما ایز داری طلاقه۔ دیگه کسی رای بدن که۔ باش۔ مارا، ما مور مکن شما۔ واجہ دادشاہ، واجہ دادشاہ، ما شما ڈنا نشتگیں۔ اگر تو لطف کنے کہ وسط میکروفون واجہ محسن میائے، تی دست درد مکن۔ چیے تو ما ہبر بکناں یعنی؟ نہ، ہبر مکن، بل محسن جواب دیگن، تو پہ ہبر کنے، مایک پچ کنے یا دیگری ما شم، نہ، دیگہ ہبر کنگن، بل تمام بیا بری۔ مردم جناب ادا گیشی نگانن، بل محسن گو واجہ عزیز تکلیف پدر روشن بیتی۔ مردمان جناب گیشی نگانن، پیا رای دیگا۔ مفتی بوتا۔ ما گیشی نگانن۔ یکی وش بی شر، بد کہ شر۔ ملا سید علی پارلمان روگ ہم۔ عزیز۔ او واجہ عزیز، مردم تی احترام سک باز ایر کنگ آیاں، بخاطر تی ہمی شعرانی کہ تو بستگاں دیگہ تی نہ واجہ، من بی احترام با تو، من اصلا احترام نلوٹوں۔ بلے، احترام ایر کنگا، احترام ماناشی نہ کہ تو بیا چوشیں ہبرش بگوشے۔ ترا اگہ جواب ندیم، بخاطر تو احترام قائلم۔ مکن پتی جندا جواب بدے، من پچی جواب ندے، من زان کئی من جواب من تر گوشتم، تو کئی مفتی یک مرد فتوای طلاق دے، من تر جواب من گو اگہ من مفتی بوتینو، امیر جان، امیر جان، من گو اگہ من مفتی بوتینو۔ تو مفتی بل نہ، نہ؟ ہاں، نہ بگوشو، اگہ بوتینو، تو مولایی نہ، عزیز، تو مولایی نہ، اگر مفتی بوتینو، تو نہ، نہ، فتوای دے، مردمان جران گیشی نہ زن، مردمان جان تی گوتی دپا روان۔ نہ، نہ، بلوچیا چون قسم جن طلاق اے قرآن بدترین منی گوشوں۔ بلوچانی گورا جن طلاق اے ہر قسمی بالاترین، من پہ ای خاطری گوشوں۔ بلے اگہ مفتی بوتینو حتما ای رأیون دا۔ اگر نہ، ہبری۔ وقتی نہ، چیزی کہ تی دستان نہ، کاری کہ تی دستان وہدی کہ نہ، وہدی کہ نہ، وتی دلے گا گوش۔ وہدی کہ تو مفتی نہ، تو مولایی نہ، حتی مولایی ہم بوتی، وقتی مفتی نہ، تو نتونے انچیں ہبر بکنے۔ امیر جان، وہدی کہ نہ، وتی دلے گا گوشت کنو نا۔ ما کہ من ادم پہ تو شر نہ، پتی جندا شر نہ۔ عطا بیا برزا۔ وتی چارینان شاعر آزاد ایں۔ واجہ امیر، تو اگہ گپے کن، امیر رند بلوچ، تو گپے کنے، ما یک تئی اختیار ایں۔ واجہ عطا تو دست برز کتا، بیا برزا، ندر من تی بس دعوت نامہ را دا۔ بیا برزا۔ امیر رند بلوچ۔ سلام علیکم واجہ، جوڑے سلامتے؟ جوڑے واجہ۔ وعلیکم السلام، وش آتکے واجہ۔ واجہ کارشناس، واجہ زبیر، واجہ منصور، واجہ اسلم، واجہ دادشاہ، واجہ عزیز، واجہ امیر، واجہ ابراہیم، واجہ پروتن، واجہ علی، جہل ءَ واجہاں شما ڈر جوڑ سلامتی، جہل ءَ واجہ تیمور خان انت و من ببخشید رو عکس جا یارو نہ، شما ڈر جوڑ سلامتی۔ چی بازیں شما زہر گپتگی، زہر مگری۔ بہ منی نظر ءَ ہچ شاں بل یا بلوچستان شد ءَ گوتر نہ بو۔ ہچ کہ بلوچ ءِ نام مہ نوشتین، رے ہم مہ دیاں۔ اے واجہانی کہ رواں اودا شما ملکا نہ ئے، شما نزانیں ما ملکا ایں۔ شاں وقتی کہ وتی رئیسی ءَ گرانت، صندلی ءَ کہ گرانت، تمام امتیازانا وت ءَ گرانت۔ ہرچی گڑ اضاف یا اولا کہ اضاف نہ ایت، اشر خاطر جم بئی، پہ یہ دگران گڑ امتیازی اگر کاری بکنن، ولی پہ وت ش گرانت۔ و ما ہمراہ بوتگیں، ہور بوتگیں، زحمتیں کشتہ، پیسر چون گشتہ، رہ جمیں کتہ، پیسر چون گشتہ، اولا برندہ نبو آ 4 سال۔ یہ 4 سال برندہ بو، ہمے واجہ درخشان مئے سلام را علیک ہم نکرت۔ تہران شمئے دیما چیر بوتہ۔ بلی ما ہبر نکنیں، ویلش کنیں، یعنی۔ یعنی شما سنگتی گوں ہمدگر یہ اتاق نشتگی پہ منی خاطرہ، پہ درخشانی خاطرہ، پہ آقای معینی خاطرہ، پہ آدگری خاطرہ وترا دلخور مکنی۔ شما یک لوگ مردمی، مثلاً یہ اتاق یک لوگی، مئے شما در نشتین و پہ دگران خاطرہ وتی اعصاب روان ہچ خراب مکنی، ہچ من گوشاں۔ دگہ گیشتر شد ہبر دمان فائدہ نی، نہ؟ بری دیوان سونی دگہ۔ دروت امیر جان، باز وش، وشہت۔ نہ، ادا چہ کسی، ادا کسی طرفداری نکنگیں۔ عزیز مئے درستانی ناکو ایں، واجہ دادیار۔ بازی ایں ادا نشتگاں، آئی مردم ایں۔ دلخوری شی ایں کہ واجہ گوشگ ایں کہ ہر کہ یہ کارا بکن، برو رای بدن، وی طلاق کپنت۔ ما گوشیں چو وشیں ہبری نہ ایں شی، پہ واجہ دادیار جندا وش نہ ایں شی، نہ دگہ چیزی۔ وگرنہ ادا ما چیا کہ طرفداری نکنگیں امیر جان۔ آ، طرفداری مکن۔ من گوشاں شہ یہ دیوان کہ مئے شما چند نفر نشتگیں، 10، 15 نفریں، ہچ کجایی اینچو کہ من بہ درخشان نزدیک بوتگوں، شما نبوتگی، ہچ کجایی۔ من و درخشان 10 سال ایرانشہر آئی یہتہ، 10 سال۔ شکور دشتی لوگا، منی و شکور دشتی لوگ دیوال پہ دیوال تگاں۔ آئی کہ یہتہ پہ من زنگش جتہ، من رپتگوں دیوانا نشتگیں، گپ و حال یہ دیم آ دیم تتسو 10 سال، یعنی من چہ آئی براتا ہم برای نزدیکتر بوتوں از نظر رفاقت و از نظر چی۔ ولی بازم ما دی مئے کاری نکو، آقا مئے جوابی ندا، مئے تلفنی ہم جواب ندا۔ یہ موقع کہ برندہ بو۔ ہمشیں ورتی جواب ہمشی نا۔ تلفن تیگہ پہ جواب بدن۔ چیگی؟ انگہ آ وہدا دانشجو بوتہ، آ وہدا انچو عادی مردمی مئے والا۔ گڑا ہما شروع بوت۔ جواب ندانو۔ آ وہدی انچو بوتہ، بعد بعداً جان؟ کیا تی جواب ندا؟ من نیش کو لحظه۔ درخشان، درخشان۔ ناصر درخشان گوشی۔ ناصر درخشان، امیر جان، ناصر درخشان، ما 10 سال، 10 سال ما ہر شب یک جا بوتگیں، ہر شب۔ شکور دشتی لوگ یاتہ، منی و شکور دشتی لوگ ایرانشہر دیوال پہ دیوال بوتگاں۔ ہنچو کہ یہ واجہ یاتہ، وتی دعوتی رنگ گپتے، وتی پکنیک رنگ گپتے، تا صبح ما نشتیں، برات بوتگیں، ہبر، حال، کندگ، یہ واجہ دانشجو بوتہ، رند یہ واجہ ما گوشتہ ما تر حمایت کنیں، ما البتہ شیر کتہ، ما یہ دگہ دوربری انت، ما تر حمایت کنیں، تو وتی نام بنویس۔ تشویق ما کتہ۔ آئی بوتہ، مسترین براتی بوتہ، ما یک جا بوتگیں۔ ولی یہ موقع کہ برندہ بو، خدای من تلفن جوابی ندا۔ ہرچی ما پیغام دات، پسغام دات، ہیچ۔ تی شمارہ حتما عوض بوتہ، امیر جان، تی پیسرگیں شمارہ حتما نبوتہ۔ ہاں، ہاں، شمارہ عوض بوتہ، من ہرچی گوشم امیر کارازئی ہوں، امیر کارازئی ہوں، جواب بدیں، شمارہ ہے عوض نبوتہ، مانی ہے من انگا۔ نو حیف ایں واجہ، من اشاں حیف ایں، شما واجہ عزیز چوا ناراحت کنی پیدگران سرا۔ واجہ عزیز وتی نظر گوشی۔ من موافق ہوں گو ترا، من موافق ہوں گو ترا۔ ہاں، وتی نظر گوشی، ادا ہچ کس جان طلاق نبیتے۔ و ہنو سئے دورے ما بلوچاں رہ نہ دیگیں، سئے دورے۔ گڑا تو نرپتہ پہ ناصر رای نداتہ، نگبسہ پدا گل لوٹی نہ، من تبلیغات باز کو، حقیقتش تبلیغاتم باز کرد، تبلیغاتم کو، بنزین منزن داتہ مردمان، دگہ بقول لاستیک اوں داتن ملت، تبلیغات اوں کو، ماشین اوں در اختیار اشتن، آنکہ ماشینش نیست، ماشین اوں در اختیار اشتن، سرباز برے جمع بوتن، ہمودا کلات تقریباً یک 500، 600 نفر ما ہمو جمع بوتیں آ روچینا۔ بلے رئے گیری روچا حقیقتش نہ رئے اوں نہ دا۔ بہ ہر حال، حیف مئے قوما، حیف پہ یہ قوما مئے کلات پروشیں۔ حیف، واقعی حیف۔ امیر خان وشت کہ ما مرچی تی نام کہ ما محسن کجا رہ؟ محسن کجا رہ؟ گیس گر رہ محسن۔ محسن ناراحت بو شو۔ من ادا پاس کپتوں چوتی چی سری چی گوشن بلوچ؟ نہ، زہر مگرید بابا، زہر مگرید۔ شکیبایی، ما زہر نگریم، ما بی‌ادب نہ ایں واجہ، زہر بگریں۔ بل مئے توار برز نہ، توریں بی ادبی ہم ببی، بل زہر مگرید۔ توریں یا وہد کہ خشم گرید پروانی۔ بل زہر مگرید۔ مئے توار برز بی وقتی ہبر کنیں، متاسفانہ۔ نہ، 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 ہچ پروا نی، نہ۔ زہر نہ با، نہ، آئی حتما نیتی قطع بویت۔ زہر نہ بو۔ واجہ امیر خان باز وش ات کہ اے دگہ سنگتاں اگہ دگہ موضوعے دگہ بارے گپے کنن گوشداروکیں۔ درود رحمت امیر خان عزیز، تو کجا بوتگ ئے؟ تو ماہی بیگار ئے، تی حال چطوریں؟ وش بوتگ؟ مارا پہ تو زہیر بوتگ۔ سلام، سلام، براسان، دوستان، واجہان، شبوز ءَ تجال ءَ پاکیں عزیزان، انشاءاللہ کہ پاکیں وش و سلامت و تندرست بات۔ من حقیقت چنکہ وقت سک مریض بوتوں، سک۔ بعد چہ کہ واجہ بہرام خان ءَ پرس گپتن، ہما شپ دگہ من کپت، من کپت و کار بہ بیمارستان کشت و باز وضع خراب ات۔ ایش کہ یک تجربہ بو پہ من جوانین کہ ہچ وقت دگہ خود درمانی مکنین۔ چہ جر و داری داشتن و چہ آدگری، بہ نظر، بہ قول معروف، یہ خود درمانی بلوچی تا یہ حد خوبه، ولی شاید کہ 1 ماہ، 2 ماہ، 3 ماہ، 4 ماہ کہ گوزی، خطرناک بی پہ انسان۔ متاسفانہ ریا وحشتناک عفونت کرتت کہ تا جای کہ من متاسفانہ ہون بالا آیارت و متاسفانہ ادا ہم بیمارستان 6 ساعت آزمایش، چپ راست، نزانین CT اسکن، نزانین عکس فلان، چپ و راست، تو غرص دئے، گڑا شان پاش برو خونه استراحت کن۔ یہ بہ حال و روچ امریکا۔ پدا حال خراب بو، پدا دوارگ وترا پرینتن بیمارستان، بابا ما دارم مران، اینکہ اون فلان چکار، بابا یک قرص، یک داروی، یک آمپولی بکنت کارانا۔ بازار بہ قول معروف خواہش تمنا، گوں نالگ و فلان و ایشان، مارا یک آزیترومایسین داتش۔ شما یک کم گہتر بوت، ہم شش دانگ۔ پد بدبختی من یک دکتر ایرانی، دکتر پرائمری معمولاً 1 ماہ 20 روچ رنگی وقت دارن۔ در ہر صورت شما وقت نگرین، یک بدبختی بالاخره یک وقت دکتر گپت و دارو مارو و ایشان ہم گپتن۔ الحمدللہ، اللہ فضل و کرم انت کہ من 2 روچے ابھی تقریباً سرپا اوں و گہتر الحمدللہ۔ نسبت بہ آ وضعیت وحشتناکی کہ من داشت، الحمدللہ، نوں باز سک گہتر اوں۔ در خدمت شما ہستم۔ منت۔ انو تی حال چطور؟ انو وش بوتئی؟ شکر الحمدللہ، یہ عفونت رفت رفت داری گہتر بی۔ من یک وضعیت عجیب و غریب من داشت۔ من اول فکر کو معدنی مشکل داری، یعنی کبد کہ متاسفانہ اون شم شپ پوزا و شپ دپا یاد۔ پدا مشخص بود کہ من یہ شربت کہ گپتت، ہمارا، من معدہ خالی خوردہ باز وارتت، نی ریہ کہ چرکی بوتا، باعث بوتا آ طعم میوه‌ای سنجت سیاہ کہ حساسیت ہم داریم بائی، باعث بوتا کہ یک خورده درتت ریہ با امیر جان، شلغم بجوشیں بوار۔ شلغم اتفاقاً وارتو، روچای آخر من ہوش کو۔ من جرأت نکو کہ من ایران زنگ جنین، ما سشان سی کن، آخر من مجبور بو۔ من دی کہ وضعیت باز وحشت۔